بسم الله والصلاة والسلام على رسول الله. سلام الله على الجميع ورمضان كريم عليكم. نتمنى تكونوا كامل في صحة جيدة. نلتقي في فيديو اليوم لنكمل سلسلة دروس الوحدة الثالثة من المحور الثاني من الكتاب المدرسي، يعني séquence 3 du projet numéro 2. la page 118. تابعوا معي نبدأ قراءة النصوص. Pardon. Lis attentivement les textes suivants. Texte numéro 1. L'histoire des déserts. يعني قصة الصحراء أو قصة الصحاري. Tous les déserts n'ont pas toujours été arides. سأقوم بالترجمة في نفس الوقت حتى تفهموا جيدا النص. يعني معظم الصحاري لم تكن قاحلة. C'est le cas par exemple du Sahara. يعني هنا نقصد الصحراء الجزائرية. Les peintures rupestres découvertes sur les parois de certaines roches prouvent que c'était autrefois une région verte où vivait une faune variée. معنى هذه الجملة يعني على أسطح الصخور الموجودة في الصحراء توجد طبقة تدل على أنه في وقت سابق أو في زمن مضى كانت هناك حياة، يعني حياة لمجموعة من الحيوانات البرية والنباتات كذلك في منطقة الصحراء. C'est vers 4000 ans avant notre ère que le climat a commencé à changer. يعني بحدود 4000 سنة قبل الميلاد المناخ بدأ في التغير. Tarissant peu à peu les fleuves, les lacs et les rivières. بدأ يعني بالجفاف تدريجي للأنهار اللي هي les fleuves، les lacs هي البحيرات، و les rivières هي الوديان أو الأودية. يعني نتمنى تكونوا فهمتوا معنى النص، يعني مع الترجمة سيكون الفهم سهل. تابعوا فقط، وإذا إذا كان هناك غموض أو لم تفهموا بعض المصطلحات ارجعوا إلى القاموس أو اتركوا لي الأسئلة في التعليقات. Texte numéro 2. Mon oncle. Un matin, il m'ordonne d'enfiler une gandora moins abîmée et me mena chez son frère. في يوم من الأيام أو في صباح ما قال لي أن ألبس غندورة اللي هي غندورة بالدارجة. موا أبيمي معناتها مش مقطعة بزاف، فوالا. وأخذني عند أخيه. هذا الكاتب يحكي عن مشهد أو عن حادثة صارت له مع الوالد تاعو، فوالا. يعني باش تفهموا من الأول، هو باباه قال له البس غندورة، يعني مش كيما اللي مارفي يلبسهم، فوالا، وداه معاه عند خوه، فوالا. Mon oncle était dans sa pharmacie à ranger ses boîtiers et ses flacons sur les étagères. عمي كان في صيدليته يرتب العلب وزجاجات على الأدراج أو على الرفوف. Mon père avait hésité avant d'entrer dans l'officine. أبي كان متردد قبل أن يدخل إلى الصيدلية. يعني كلمة
l'officine هي مرادف لكلمة la pharmacie اللي هي الصيدلية. Fier et embrassé, il tourna lentement autour du pot avant d'en venir à la raison de sa visite. يعني هنا هو يحكي على الوالد تاعو كان متردد باش يقول لخوه على سبب الزيارة تاعو. Voilà. Il avait besoin d'argent. كان محتاج للنقود. Mon oncle porta aussitôt la main à son tiroir-caisse comme s'il s'y attendait. عمي ذهب إلى درج الصيدلية أو الدرج الذي يضع فيه النقود. يعني أنجيري كان على باله باللي خوه حب يطلب من عنده نقود. Et on sortit un large billet de banque. وأخرج يعني من هذاك التيروار كاس أخرج منه قطعة أو ورقة نقدية كبيرة. Mon oncle comprit que son frère ne tendrait pas la main. Il contourna le comptoir et lui mit l'argent dans la poche. يعني كان على باله باللي خوه مش راح يدوموندي من عنده نقود ولا كان ما يحبش يحكمها دونك راح ديريكتومون حطها له في الجيب تاعو. فوالا هذه يعني مقطع فقط من رواية للكاتب الجزائري ياسمين خضراء. يعني ما تستغربوش من الاسم، هو كاتب جزائري وهذا اسم مستعار. هو ياسمين خضراء هو اسم زوجة الكاتب. هو اسمه محمد بو مسهول. نورمالمون هذا هو الاسم. وهو كاتب من منطقة القنادسة في ولاية بشار. ولا هكا نديرو ان بوتيت بيوغرافي على هذا الكاتب باش تكونوا تعرفوه. فوالا هذا فيما يخص هذه القطعة. نتمنى تكونوا فهمتوا معناها، يعني المعنى سهل وسلس وواضح. Texte numéro 3. À quoi ressemblera notre planète dans 50 ans؟ عنوان يعني معنى هذا العنوان كيف ستصبح الكرة الأرضية أو كوكبنا بعد 50 سنة. تابعوا معي. Des paysages seront totalement modifiés par la montée des eaux. بعض التضاريس ستتغير كليا بسبب زيادة منسوب المياه. C'est ce qu'affirment plusieurs scientifiques. وهذا ما يؤكده الكثير من العلماء. Depuis 1880, en raison du réchauffement de la planète, le niveau de la mer a de nouveau augmenté à un rythme 5 fois supérieur à celui des derniers millénaires. Voilà. معنى هذه الجملة يعني منذ سنة 1880 بسبب ارتفاع درجة حرارة الكوكب أو كوكب الأرض مستوى البحار ارتفع من جديد يعني بمستوى 5 مرات أكثر من السنوات السابقة. Depuis 1993, la mer s'élève de 3,2 mm par an. منذ سنة 1993 البحر ارتفع ب 3.2 ملم كل عام.
يعني كل سنة يرتفع بهذه النسبة، soit 2 fois plus vite que pendant le début du XXe siècle. يعني وسرعة هذا الارتفاع تضاعفت منذ بداية القرن العشرون. فوالا، نتمنى يكون النص واضح. وهذا النص مأخوذ من موقع إلكتروني اللي هو lesdossiers-de-la-planète.com. هنا مصدر النص تجدونه دائما في الأخير أو تحت النص بقليل. هذا هو مصدر النص. فوالا، سنحاول توضيح معنى هذه النصوص الثلاثة من خلال التمارين. تابعوا معي. Exercice numéro 1. Réponds en cochant la bonne case. نجيب بوضع علامة X في الخانة المناسبة. هنا أعطانا مجموعة من العبارات أو مجموعة من الأفكار، وطلب منا أن نضع علامة X في تحت خانة النص الموجودة فيه هذه الفكرة. Voilà. Dans le texte, il s'agit de la montée des eaux، يعني زيادة منسوب المياه. هذا تحدثنا عنه في النص رقم 3. التالي de la formation de certains déserts، يعني تكون بعض الصحاري. هذا كما ذكرنا في النص الأول. Voilà, la suite de la misère sociale، يعني المعاناة الاجتماعية. هذه مذكورة في النص الثاني. d'un roman، يعني يتحدث هو عبارة عن رواية. roman هي رواية. كما ذكرت لكم كذلك هو النص الثاني. d'une revue scientifique، عن مجلة علمية، هو النص الثالث. d'une encyclopédie pour enfants، يعني عن موسوعة للأطفال، هو النص الأول. فوالا، هذه هي الإجابات. أعتذر فقط عن يعني يوجد هنا بعض الحبر ما قدرتش نفاسيه، ما قدرتش نحيه يعني من الكتاب. أعتذر فقط على رداءة الصورة. Voilà. Question numéro 2. À quel moment les régions sont-elles devenues désertiques؟ في أي فترة أصبحت بعض المناطق قاحلة أو عفوا صحراوية؟ هنا هذا مذكور في النص الأول، يعني c'est vers 4000 ans avant notre ère، يعني حوالي 4000 سنة قبل الميلاد. السؤال التالي: Qu'est-ce qui provoque la montée des eaux؟ ما الذي يسبب زيادة منسوب المياه؟ يعني c'est le réchauffement climatique qui provoque la montée des eaux، هو ارتفاع درجة حرارة الأرض. السؤال الموالي: Dans le texte 2, qui raconte de qui parle-t-on؟ Dans le texte 2, c'est le narrateur qui raconte، اللي هو الكاتب، هو اللي يحكي. وهو يحكي عن مشهد عاشه يعني وبقي عالق في ذاكرته، اللي هو أنه كان أبوه محتاج إلى نقود، والموقف الذي تعرض له، يعني موقف المحرج الذي تعرض له. وهذا يدل على المعاناة الاجتماعية التي كان يعيشها الراوي. voilà, c'est le narrateur، هو الراوي. ستجدون الإجابات مكتوبة من خلال الفيديو، وأعتذر مجددا على رداءة الصورة، يعني هو مجرد حبر
وأتمنى أن أكون قد أفدتكم. تابعوا معي فقط في الفيديوهات القادمة إن شاء الله. سنحاول شرح الدروس وبصفة مبسطة حتى تتمكنوا من فهمها، ورجاء فقط منكم نشر الفيديو على أوسع نطاق حتى تعم الفائدة للجميع. أترككم في رعاية